هاٿي ۽ ڪيولي، اها پراڻي زماني جي ڳالهه آهي. هڪ ڏينهن هڪ هاٿيء جو پيٽ هڪ ڪيوليء مٿان اچي ويو. ڀڳوان جي اهڙي قدرت، ڪيولي هڪ تمام ننڍي کڏي ۾ هجڻ ڪري بچي وئي. ڪيوليء هاٿيء کي رڙ پاري چيو، موئا ماريا، هيڏو سارو ٿيو آهين، ڏسين نٿو وڃين؟ جيڪڏهن مان مري پوان ها ته منهنجي پياري ٻچڙن کي ڪير سنڀالي ها؟ هاٿيء ڪيوليء کي چيو، آهين ته تر جيتري ۽ هلينء مون کي سيکارڻ. اهو چئي هاٿيء پنهنجي سونڍ سان ڪيوليء کي هڪ اهڙي ته پڪ ڏني جو ڪيولي ويچاري هوا ۾ اڏامندي هاٿيء جي ڪن ۾ پئجي وئي. ڪيوليء هاٿيء جي ڪن ۾ چڪ پاتو. هيڏو سارو هاٿي درد وچان ٽپا ڏيڻ لڳو ۽ هيٺ ليٿڙيون پائڻ لڳو. ڪيولي هاٿيء جي ڪن مان ٻاهر نڪري آئي ۽ ڌمڪي ڏيندي چيائين، ڏٺئي تماشو، مون تر جيتري تو جهڙي پربت کي ڪيئن نه ليٽائي ڇڏيو. خبردار، اڳتي سنڀالي هلجانء، هن دفعي توکي ڇڏي ڏينديانء. وڏا ڳالهه ڪندا آهن. پوء ان ڏينهن کان پوء هاٿيء کي ڪيوليء کان ايترو ته ڊپ ٿيندو آهي جو ڏينهن رات هو پنهنجا ڪن وڃڻي وانگر هيڏانهن هوڏانهن لوڏيندو آهي. کيس ڊپ لڳندو آهي ته متان وري نه ڪيولي ڪن ۾ پئجي وڃي. اسان کي اها ٿي سيک ملي ڪڏهن به وڏائي نه ڪرڻ گهرجي.